كنت بدي الثانية، ما رحت عرفت شو هي. یادم رفته، باور کن. باز که من سعی کنم پکایا پس یادم بیگ با تک تک. کل ما می‌بریم. اوه، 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 چه؟ Marked a location. من فکر کردم، نه، چی شد؟ کجاستین بچه؟ خلاصه من تو طرف که خیلی دمجه است. Watch out! بالا، بالا، خیلی بالا، خیلی دمجه است. بیا، بیا، برای از اینجا، برای، برای پشت، برای. DP مرمیش خلاص شد، ناک بود. خوبه شونم. نرو، برای سویب جان. بیا، بیا. Watch out! ناک بالا کده بود. آه، پشت از. فقط خون داری؟ اوکی. Thank you. یک شاتگن دارم، بی مرمی. باش، ما شاتگن بگیریم. قرض. شاتگن هم بگی، گپ نیست، اونم بسیار تایت است شاتگن. مرمی نداره، یک مرمی داره. دو مرمی اینجا یا. تفنگ یکی یافتم، کار داری؟ وطن دارم نه. باشه، باشه. این بابا پیشتر صدا می‌زد. باش، من چارجر رو جو. والا ما خیال بوت کردم. کجاستی؟ خیلی دور. دقیقا درونم می‌خواست مش کنه. سومالیایی. یک دانش مانده سویب جان. شویب کجاستی؟ Watch out! فنش تان نکنه، فنش نکنه. پتا، پتا، کدوم بس؟ خیر، خیر. Watch out! یک شاتگن خورد ما. آی، نظر کم کرده. خالد ریکال نام دیگه، یک ریکال. دارم من در پیک قرار. بچه وقت که تلفاس I'm recalling a teammate. Thanks. بریم سر. I'm recalling a teammate. دایرکت سرشان بریم. Your teammates can still recall. دایرکت سرشان حمله کن. Thanks. بریم دایرکت حمله کن، من فلان رو بردم. بریم. بریم، بریم که بجان از دیگه کن. شاید دایرکت میان خوش باش تو. او اینه پس گیر کنسل بود. برو، برو، بالا برو، بالا بریم، بیا، بیا، گیر کنسل نزن. بیا که اینه مده میان خوشن. Damn. Awesome. منو این هیچ چیز نبود. یا هیچ لوت نگرفته بود. اینجا بس کارا لسگی می‌گیری. Marked an enemy's death crate. اول پاشونو مکچاریان سه تا ناک کردم، خب این تومیال یک صاحب یک تم نیست. ما هم یکی را ناک کردم، یکی را فول دمیج کردم، آخرم یک کیل رسید برم. سلام صاحب، خوب هستی؟ سلام داد من. اینجا بابا نفر. شکر، خودت چطور هستی؟ جور هستی؟ بابا در پیش نفر است. والا تو بیاد دی. موتر آمد. خیلی، خیلی موتر بده. او بازم وطندارا بود بچه، من خب بگین یک دفعه. موتر بده، موتر. سایکل، بابا که مسیج ما وقت نه. فهمیده نمیشه. خیلی اسکوادا را آواره زده می‌تونه. خب بیش چی هست می‌فهمی؟ درست داد می‌کنه. درست داد می‌کنه. Marked a location. این ما. خوبش. باشه، خیلی آمد. بمب صاحب. تیم تو چی طرف؟ کم خیلی می خودت پیدا کنی، فقط خودت تو رو صاحب؟ تیم تو دیگه ندار. د منزل بالا، بالا صاحب جان. اون صاحب جان. من بالا جم، من بالا جم سر بام، خواهم بالا جم سر بام. چی میگی؟ با خودت ورناک میشه، چرا؟ من این خو میگم. او اما تو چیستن؟ الو. خیلی تیز می‌گیره که بگی. Hello, bro. What are you doing here on roof? On the roof. What are you doing here? You are camping. کنم امرای تو. You are camping, no camping, bro. کمپ می‌کنه، میفهم، به خاطر کمپ آمده بود. چی کار داری؟ والا بابا، کل چیز. زره. کلا. خیلی ندارم. کلا. بیا خیر صاحب، ده پیش من. ها؟ یکی چم تو بگو. Awesome. او را در وقتش میگه که لایک 1000 رسید. لایک اگه بچه 1000 رسم، باز چم تو را 1000 نیم شد دیگه، 1100. اوهو، والا واقعیت شما بینده از 400 هیچ پایین نامده. زیری را بگیر اینجا. موتر ما شاید رسینیم. پکاره بیا، پکاره. پکاره بیا. سهیل، پکاره بیا. سهیل، پکاره، پکاره. پکاره نامت می‌فهمی چی معنا میته؟ نه والا. می‌فهمم. ما امروز یک نفر گفت نامت چی معنا میته، خو گپ نمی، باز بعد از وای برات میگم، بیا. سهیل. چی معنا میته؟ ایقدر بد معنا کردم. معنای خوبش میته که والا ما که معنای نام ازی را دیدم، گفتم باشه، می دیگه برم، من نام ازی را با سر شیخ قاسم چینج کنم، گمش کن. نوروز پس غلام سخیبان. نه، گفت نام ازی مثلا معنای ایره میته که حالا یک نفر خوب جرم کده باشه، باز در فرار باشه همیشه. این با نام ازی همه تو معنا میته، مثلا فقره. از او خاطر دیگه باید نامی سرش چینج شود، تبدیل شود. نامش به سخی تبدیل شود. چی گفتیم بچه؟ غلام سخی. غلامش نمیمانه، سخی خالی را میمانه. می سخی خالی را میمانه. غلامش هم بانه دیگه، تو اونگه اجمل هم اگه کار می‌کنه، نمیشه چی. نام ازی را فقره میمانیم، نام از دیگه چیز میمانیم. چی میگن؟ نام خیلی غلام سخی میمانیم. نه. بابا، چه تو لود می‌کنه، تو لود می‌کنه، خالی. یا قسم خالی لود می‌کنه. سی، سی، سی. چی شد پس گرفتی؟ خوش نداری؟ میگن تو خوش نداری، راست است گپ؟ ماشه میگه راست، بچه ها میگن خوش نداری. ما فهمیده بودم تو خوش نداری. میگه بانک بیادر کلان استفاده کنه که یک دو کیل کنه، نه؟ کم خاطر دبجم کتاتش بکشیم آره. بریم، بریم. رو مذاق بود دیگه، تو نه؟ فقره بدم. لایو شیر کنید، وطندارا، ادیب نوری 100 فیصد با لایو شیر کنید که فقره. فقرات. این نفر کجاست؟ مقرر. خلیل، اسپیشال فورس بگو که گفتیم هم جایزه داری. نه، جایزه من ندادن، من دیگه جایزه نه. والا تو خودت 3000 روپیه را باختیم، ما بچه ها سرت بخشی که برو بچه ها از پیش نگی. باور کن اگر ما از پیش می‌گرفت، بچه ها نگی از پیشش والا. نه، 3000 روپیه را ده حساب ما بزن، من 1000، 1000 ده حساب کنم می‌زنم، مشکل نیست. نه، نه. در کجا است آن نفر؟ گپ چی است خب؟ بچه ها گفت از پیشش نگی، برو لیاز شک و دفعه گفت باخت آن رو بری نفر. باش که رکه دبل دیم. شوی پایین شو، کلی تو که کلی من نمی‌کشه. یه دیگه چه کی زد؟ خلیل. خلیل. خلیل چی می‌کنی؟ خلیل، خلیل، خلیل. چرا این کار است؟ خلیل. دیشه دبل، دیشه دبل، دبل. به تربیه بود. نام ازیر سایکو بوهی. چی بود نام ازیر؟ بوهی. چی بود ها بچه ده جنازه از چی رفت بخور؟ کجاست نفر است؟ شاید بیاد 220. برو بخیر. برو بخیر. صبر کن یک دقیقه. یه ثانیه. موتر، موتر، موتر. نه، نه، نه. Watch out! حالا میره قصد ما تو که ناکش کردی؟ خلیل، خلیل، خلیل. خلیل، ترا آیا خلیل، خلیل نکنی؟ خلیل، خلیل چی می‌کنن؟ قبرش هم از جوکر جور کردی، دیدی؟ قبرش از یخی جور کردی. Thank you. ما اسنایپ زدم، او خدایی خورد. گپ نیست، خب دمش. ترا والا نگوی خلیل. خلیل، خلیل فامیلی یه سایکو داده 324 است، نه چیز نداره. والا چی کنیم؟ باید سر خلیل یک تصمیم بگیریم، بسیار خرابی می‌کنه. چه رقم گپ است؟ نه. بچه‌ها چی گفتین؟ سر خیلی یک تصمیم بگیریم، بسیار دیدن که کیلا چه رقم می‌گیره. بسیار یک ساعت ما دم کردم، خود دوزی کرد کیلا. ایجاز. Watch out! حالا چرا خیلی؟ آزارش میده. Enemies ahead! کی ناکه؟ فقره عکس چک داره، کی ناکه؟ ما شاید ناکسه. ترالگ خیلی ریوایو کنه. Thank you. ترالگ خیلی ریوایو کنه. همه کنمش. زون می‌زنه، تا بچه زون می‌زنه، زون می‌زنه، مدثر بکش، مدثر. او بچه برو شاه خلیل، ما تو رو نمی‌شناسم، برو زی مذاق. مادر بیگی بیادر بده می خط زون. نه، ما کو نفر هستم رای من فهمیدی. لالا مفته که تو کیف شخیب هستی یا تیدیم سخیب؟ والا جگر از دوش نیستم. ما چی هست؟ کیف صاحب است، باز تیدیم شعیب. اما که هستم، باز کیف صاحب هستم. ای دیگه که هست، باز تیدیم شعیب است. 28 ثانیه بعد زون میه، 28 ثانیه بعد زون میه، موتر بگیر. جیپه بگیر، جیپ. باز شوت شوت کو مره. بگی اون موتر. Watch out! تاو بوته بابا، ما شوت در طرف زون. در زون است، می‌خوانه. می‌خوانه در زون است شاید. بیا یک پیک کو دیگه. اوه، اوه. ای می‌فهمی که